متحبار ميديان مزناقعن فادمان دمص ويانة تግራይን ዝቐርበልኩም ተዋስኦ እዩ ደገጽን ዓት ቁጽሪ 2 ተዋስኦ ራድዮ ካልኣይ ምዕራፍ መበል 48 ክፋል ደራሲ አብርሃ ታደሰ ደገጽን ዓት ቁጽሪ 2 ተዋስኦ ራድዮ ስፖንሰራት እዚ ድራማ ተካለ ዕቋርን ልቕሕን ደደቤት ሰረት ብሩህ መጻኢ ኤምባሲ ጀርመን ብምትሕባር ማሕበር መናእሰይ ትግራይ ክብረት ይሃበልና ስፖንሰር እዚ ድራማ ትካል ማይክሮፋይናንስ ደደቢት ድኻተኮር ስትራቴጂ ብምሕንጻጽ በአማይ ተሽሓት ንዝቁጸሩ ሓረስቶት ደቅንስትዮን መናእሰይን ከምውን አውዳበታት ዳአንት ብምትኳር ንልዕሊ 30 ዓመታት ብልዑል ህዝባዊ ሓላፍነት እናገልገለ ዝመጸ ትካል እዩ ብፍላይ ኣብ እዋን ዕጽዋን ክባን ብህዝቢ ኣብ ዝደሓና ጨንፈራትን ንኡስ ጨንፈራትን ጽላል ግልጋሎት ፋይናንስ ብምዃን ህዝባውነቱ ኣመስኪሩ እዩ ኣብ ውሽጢ 30 ዓመታት ልዕሊ 2.9 ሚልዮን ዓቆርታ ዓማዊል ተገልጊሎም ዝተፈላለዩ ኣማራጽታት ልቕሕ ብምምቻው ከዓ ንልዕሊ 2.8 ሚልዮን ናይ ገጸርን ከተማን ተለቀሕቲ ዓማዊሉ ተበጽሐ ብምዃን 214 ጨንፈራትን ንኡስ ጨንፈራትን ወኒኑ ዝርግሑ ኣብ ትግራይን አዲስ አበባን ብምብጻሕ ልዕሊ 80 ሚእታዊ ብዲጂታል ቴክኖሎጂ ዝተሓገዘም ናይ ኮር ባንኪንግ ሲስተም ኣተኣሳሲሩ ኣብ ከይዲ ምግልጋል ይርከብ ስለዚ ምርጫኹም ማይክሮፋይናንስ ደደቢት ይኹን ኣብ ደደቢት ዕቆሩ ካብ ደደቢት ተለቅሑም ደደቢት ሰረት ብሩህ መጻኢ መልእኽቲ ካብ ማሕበር መናእሰይ ትግራይን ኤምባሲ ጀርመንን ኣብ ትግራይ ብዝተፈጠረ ኩናትን ተደጋጋሚ ድርቅን ህፃናት መናእሰይን ካልኦት ክፋል ሕብረተሰብን ንዘይ ሕጋዊ ስደት ማሕበረ ቁጠባውን ስነልቦናውን ጸገማት ተቃሊዖም እዮም ብስንክዚ ህፃናት ንጸታው መጥቃዕቲ ጉልበት ምዝመዛ ንለመና ተሳጢሖም ኮታስ ገሰት ሰብኣዊ መሰል ናበጽሖም ይረኣየሎ መናእሰይን ካልኦት ክፋል ሕብረተሰብን ድማ ብዘይ ሕጋዊ ስደት ሰገርዶብ ክኸዱ ንሞትን ንስኸፈ ሕማምን ሞግዳእታ ኣካልን ይቃልዑ ኣለዉ ስለዚ እጸገም ንምንካይን መሊእኻ ንምውጋድን ኣብ ሕብረተሰብና ልዑል ግንዛቤ ብምፍጣር ዘይ ሕጋዊ ደላሎን ኣዘዋወርትን ናብ ሕጊ ቀሪቦም ክፍረዱ ብምግባር ጥሕሰት መሰል ህፃናት ዘይ ሕጋዊ ስደትን ካልኦት ጸገማትን ኢደይ ኢድኻ ተባሂልና ንከላኸል እዚ መልእኽቲ በገንዘባው ደገፈ ኤምባሲ ጀርመንን ማሕበር መናእሰይ ትግራይን ዝቐረበ እዩ ዋ አንተ ጎይታዝና ያኽነ ካባ ዋይ እቲ በኺያት እኮ ሓዲርካ ውዒልካሉ አትለት ሸይ ብሰንክ ዘይ ሕጋው ስደት እኮ መላ ምልስና መለና ዋይ ተስፋይ ዓርከይ አለሽ አንጀራ ናብ ስደት ሃለው ይልባ አበረኻ ተሪፉ ዋይ አንተ ጎይታዝና በቃ ኻንዶ ዋይ ያሻልከን ኩን አይውን ዋ ስኒት ተዝህልወና ማ ሰላም ዓሲሉ ኣብ ዓዶም ሸቂሎም መወልዑ አይ ሳአን ይህን ሚህን እንዶ ሰብና ተሰዲትን ተማዛዊልን ዝሳቀ ዘሎ ሰላም ደኣ አበይ ክወግሕ ይኸውን ወጋሕታት ንጽበየለና አንተ ጎይታዝና ያኽለካ ዋይ ጠሚና እኮ ጾምና ሓዲርና ዶ ጾምና ክንውዕል እንካማ እኽሊ ልኸፍ ንሕስክ ለጥሽ ንዕስክ ጭራይ ጉዳም لسان زغاي لقازاي نقاري لالا نافق بيتي كركو حي حباري لالا
مزمور سلام درتي مسكاري لا لا نقاري تيون حررتاي سفري لا لا كتام امناد نملك مقاتي لا لا سدت من بزبال كونينو غزاتي لا لا كل عسان الكبر من النتي لا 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 رزين مصحف قنقان دنم عتي لا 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 كاتين زمان وحيت احبطه لا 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 كان زالبا ملحس كشفته لا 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 رقبر قربتك چكان حند حرمو لا لا يبدو خو حطم حنكت تصميمو لا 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 علم منامن عتعلم كنتو لا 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 سعدا خدان سعر عميتو لا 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 يا وين علم عالم يا وين علم لا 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 وانا ود قبرات زتسعنب زيلدو قالي ناب حمام سقاين اتيويا اي زموت قداينا العالكم متعس واغا يبلو دس تودي نعتي نغركو زي حفرا يا مويتنوان عقابورنا ايس خوون زلو إرهان قالنا كنرئينا تمننا هيوت وزامين تسفى سراين سلمي تيو زي سلمة هيوت تسفان يلن عالم أبز ما عملوا له بركة حكمنا هنا بس إحنا زلنا إيه هسكبل وزام كا أفموت وزيا نبسا مليسا أتري عندها زلها نسو سيري اللوخو دست هودي انت زي وليدان انت زي زميدان دعمو انت يواقالو تأنبب انت فرنبا ناعي كتبدي الخنبر روقم حمام حزوا كمي غير دست هودي احرير يقو اي وزام اي حررتي مدحنيت باغبابونا تخاتلت مسكم ازبل سب تمرعوا كاب اتش اي في ايدز نصا زخونه قلعه كتولديا انا ود غورات له انت قلعه زي خون تسفنا هب كاندو وسلي اي تطللني تسفا طرح زي كونس ጭቡጥ ሳይነሳ ሐቅ የዘውግዕካ ዘለኹ አይ አደይኮ በሊጻትካ መቸም عاد خدعة عبت طاويات عنا تمرتنا رخبت انديا نيرا قداس ازي قداي بمشتر حزنا وزام حفتيون كيت شغرر تتنققنا خنكنا قبونا ايو نسوسنا عاي قدفو كستايبا دستا ودي اي نزر اي نجيركم وديكم فصيمو نعاخنا دين طرح ينجرو مغنياتو ምእንታን ጥንቃቄ ክትገብሩ ሒዘከለኹ እንዳሓን ምስ በዓላያ ክፍሉ ከዓ ዝሓዝናዮ ጉዳይ ጽባሕ ክንውዶ ኢና ህድኣት ግን የድሊ ደስታ ወደይ ቀደሙ እንደራዕ መሲሉ ተሰሚዕን እምበር ዳርጋ ገዲፍናዮ እኮ ኢና እሞ ያእኽለና ዶ ናብ ገዛ ንእቱ ሃያይ كم بيتسوون كبيلنا نوقع دنكي
أرقرم نجر تنبركو خدي خاتولنا زلها تنبركو زي كونس مسمهري زماريام تسمع معيب لك الله انت حزنا خايب لك الله زت حزد أنا عقد فوق لك هاي نكفلك عشية الخا كي تحسب أي معشاو زي كونس من اللي زاوك قال تدنيش مو دقون ناوز فيليو سمع استي مهري زماريام مساهم اينو واسبن والم نعقت مخانو تردي كادنير نعقت زي كونه انت دا دحان نتم تلقهم شماغلتات من قرم أرقرم نجر أنت قول عصر زي واللي زرع حزخا كالاي كي توردني أنا ما يخرع كامبر يوردك إيه زي سري أي تزارب أي كدرقو حلكاري خادي ليخا تحز انت هاللي كاداد حد حيو كي توعلي بلك الله بل الزوت شماغلتات لأخيلات نسل زلا أصبئ كاتعطا أرقرم نجر دوم سبونسرات الدراما تكال عقارن لقحن ددبيت سرت بروه مساي امباسي جرمن بمتحضار محبر مناقسي تግራይ كبرتي هابلنا سبونسر دراما تكال مايكرو فاينانس ددبيت دخاتوكور استراتيجي بمحنصات بأماي تشحات نزقصرو حرستوت دق انستيون منعسين كمون أودابتات دانت بمتكوار نلعلي 3 عامتات بلعل حزباو حلافنت እናገልገለ ዝመጸ ትካልዮም بفلاي اب اوان عصوان كبان بهزبي اب زدحانا ጨንፈራትን ውስ ጨንፈራትን ጽላል ግልጋሎት ፋይናንስ በመዃን ህዝባውነቱ አመስኪሩ እዩ አውሽቲ 30 ዓመታት ልዕሊ 2.9 ሚሊዮን ዓቆርታ ዓማዊል ተገልግሎም ዝተፈላላዩ አማራጽታት ልቃሕ በመምቻው ከዓ ንልዕሊ 2.8 ሚሊዮን ናይ ገጸርን ከተማን ተለቃሕቲ ዓማዊሉ ተበጽሐ በመዃን 214 ጨንፈራትን ውስ ጨንፈራትን ወኒኑ ዝርግሑ ኣብ ትግራይን አዲስ አበባን ብምብጻሕ ልዕሊ 80 ሚእታዊ ብዲጂታል ቴክኖሎጂ ዝተሓገዘም ናይ ኮር ባንኪንግ ሲስተም ኣተኣሳሲሩ ኣብ ከይዲ ምግልጋል ይርከብ ስለዚ ምርጫኹም ማይክሮ ፋይናንስ ደደቢት ይኹን ኣብ ደደቢት ዕቆሩ ካብ ደደቢት ተለቅሑም ደደቢት ሰረት ብሩህ መጻይ መልእኽቲ ካብ ማሕበር መናእሰይ ትግራይን ኤምባሲ ጀርመንን ኣብ ትግራይ ብዝተፈጠረ ኩናትን ተደጋጋሚ ድርቅን ህፃናት መናእሰይን ካልኦት ክፋል ሕብረተሰብን ንዘይ ሕጋዊ ስደት ማሕበረ ቁጠባውን ስነልቦናውን ጸገማት ተቃሊዖም እዮም ብስንክዚ ህፃናት ንጸታው መጥቃዕቲ ጉልበት ምዝመዛ ንለመና ተሳጢሖም ኮታስ ገሰት ሰብኣዊ መሰል ናበጽሖም ይረኣየሎ መናእሰይን ካልኦት ክፋል ሕብረተሰብን ድማ ብዘይ ሕጋዊ ስደት ሰገርዶብ ክኸዱ ንሞትን ንስኸፈ ሕማምን ሞግዳእታ ኣካልን ይቃልዑ ኣለዉ ስለዚ እጸገም ንምንካይን መሊእኻ ንምውጋድን ኣብ ሕብረተሰብና ልዑል ግንዛበ ብምፍጣር ዘይ ሕጋዊ ደላሎን ኣዘዋወርትን ናብ ሕጊ ቀሪቦም ክፍረዱ ብምግባር ጥሕሰት መሰል ህፃናት ዘይ ሕጋዊ ስደትን ካልኦት ጸገማትን ኢደይ ኢድኻ ተባሂልና ንከላኸል እዚ መልእኽቲ ብገንዘባዊ ደገፍ ኤምባሲ ጀርመንን ማሕበር መናእሰይ ትግራይን ዝቐረበ እዩ أنتم قلعوا علهم دو لنا أي إذا سعالس كأني أتلكي زباسة زقحب لهني وا سريت مروون بعر أرفيد كله تبل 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 قاس قيسهم مسوس ودا نابي يوم خيدهم نيرهم محرش شاكت أزي والعيلو انديو أيام مسنو يزخون ما كنريو إلى مكو خيدهم واي أنا ودي قبرات عملي تومني عشاوي كيدوب تاني حميام كل يوزام ديا خيدا أران خيري لا ندست هزن كالو تون السايا نايمان كي إلاس كيدا أوه نسوم يحيلون بر زاقوا ليس نخلو نقر ترر يا زلح بيروه تسفى حيزا مسبع عالزر اينا بسرح كتوفر كمز مسأت دستا كوقعني زر ايدا
ጓል ምህረይ ዘማርያም ስያ ሽማግለታት ለአኺላትኒ ይብለሎ ኣነ ወዲ ገብራት ዶ ካብዚ እመንዲኺ ሰሚዕኽዮ ኣይ ዘሃፍታኒ ንሕሽኽ ዝበላኒ ድሩ ዓርከይ ክፍልውን እኮ ወግዒ ስለ ዘለኒ ምስ ተመለስኹም ክረኽበኩም ኢሎምኒ زرعيبا باصت عدناسي أبزروا باديهم زدارفلكم وين هجر مدلاي مدرافس ناينبور كالي إذا أنت يكتب الدليخة عترو طيروا با خندي ما يحاور نسعدكم أتابع اللي سعلنا ده تزعونا قدام الرنزر عن تعاوشمكو ورري عفني ما بلهم مزلو أنت تقدم ليش نحالكم وا مسنا يد بسير أيوة أزي مس إيه حكيتي لمن تايد أدم صغمت فيكم أيايكم يمنا نفعيه حقو زامي زيقر موصيت هاركوت كوت هارينا دنكي مدنا أطرحقن أخلا يكون اتن حرشات مريحنا يزلنا مريت حاسيرنا خنقمط أو زي كونس تعاصاص فاي فريات كن حافسول مخان فلطو أجوخا بدن بغينا نبرك نشرحلو وزامي بأف طرح زي كونس نتت مرحيه زلخ محبر عستيم كحسكي بتكبر كترينا لك أجوخا كويلكا جن قال مهري كي تعطيتي تتنقع وزام كعه قال مهري دا مرعتي انا ولتخخ كتب لك انديا هاي نسق أتاكدفنا عند كابر سيورودو سمع زراي انت اويا جن بعترو غير ما يتصرا بعترو ما يمصار دا سلازي لمدس زراي حجزا وي أتاك كوف بولس كعركي عبز صلال قرو كنتنفس ازو صحاي صمرو عاس ام اتاودينا هرغرم ነገር انت قديفلنا عركي ولادي نتقول عدا ازير اخوم نابي كيدوم لب زبلكم ومنبر نوركس تدغفمكو مسمهراي زماريام نيرو سمديو انا دا انت واي شماغل يناولخو بحزن حقوم تقوچمو منبر اي زي فلطو حارس تايبا هو انا ود جبرات كم ويو ود سرح معصو زوسودو زبلو ودو سان ترر مبال نبعتنا نصينا مليسنا ناو ان اتونا غور ترخيبو نمو خانو اقراشو واصيوم ليخوم ديتوهالني كم تزنغركم 1 مليون قرش لأخو توحيلهم وا دارغا 800 شحل يخاتهم اتز ترفا او حصر معلتك نلخلكم ويلمهم كفتحوم تصفى اتز ترفا او حصر معلتك نلخلكم ويلمهم كفتحو تسمع معهم انت بقعو نت اغراشنا ايدم ساعتو جن حاممو ميتو يلمو هو انا ود جبرات ازوم سبات كل تغزه تبديلهم تامو جبر سمعوا بعركي قود داي طلفوخ امنتاي بصحه
ጉዳይ ጠልፎ ደኣ ከሪሩኮ አፍ ዑንቁ ኮይናቶ ሓቂ ብርእሳን ተቐበርኻያ ብእግራት ወፅእ ኮይኑ ጉዲ ቃልዓሎ ከመይ ዝብል ለባም ሰብ ነብሲ ከይተረፈ ክስእትዎም ይበሃል ኣሎ እርግርም ነገር ሰብ ነብሲ ፍትሒ ክንሰምዕ እምበር ትንፋስ ከምኡ እዩ ዘውግዕ ዘሎ صحي قحات لماتك ورقي لا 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 دقو حتى جراخي نصلمه برقي لا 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 بعل طلفو يعطيك يوم ملكي لا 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 اخر اخي يوم تشبط حقي لا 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 اعترك يوم زي الوزنقي لا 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 انقصك يوم سبسرة سب حقي لا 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 قويتا زنا صاحي كتصلو الكا وصيخا بوغي حاتوس نبينخا وعيش كستبللخا واي انت لتشي انا دا صاحي صلوا حيزن تاي كمخنوا اشاوايدا سليطكي واي قشو عدي كان ممصا انت زدنغو حلي ويلكا يخا ما صبق قشو دغنيخي وا عداغو خبري لمبر قشوس يبليو يمحرنا لوم زي خبر دو الليلكي اخلت شي هاي نسخون قشو خيرلكي ميسكي تخبرنا يمحرنا يو ارا نعخاس عصف يزخفلك ابيت بفلاي تطجي خما حالفا يزخفلك مچم عقد مبيل كازروات خلول انديخا متجادا وعيل حدير زي قري وا سغاخا كم او يزمسل ملكتوا بلعاتو صنحي يغورو لتشي يا وين عالم لا تشا وين عالم يا وين عالم لا تشا وين عالم بسرعتك انقهو تسمع لا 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 مستيات قلت انا بقول زطجي لا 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 فالكي طعام ولاد خبدي لا لا روحو سنقر عاخي ما حزلك يا لادي لا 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 منا لا تشوا يسندل سما منا لا تشبري يسندل سما سبونسرات الدراما تكال عقارن لقحن دبيت سرت بروه مصاي امباسي جرمن بمتحضار محبر مناسي تግራይ كبرتي هابلنا سبونسر الدراما تكال مايكروفاينانس ددبيت دخاتوكور استراتيجي بمحنصاص بأماي تشحات نزقصرو حرستوت دق انستيون منعسين كمون اودابታት دانت بمتكوار نلعلي 30 عامታት بلعل حزباو حلافነት እናገልገለ ዝመጸ ትካልዮም بفلاي اب اوان عصوان كبان بهزبي اب زدحنا ጨንፈራትን ውስ ጨንፈራትን ጽላል ግልጋሎት ፋይናንስ በመዃን ህዝባውነቱ አመስኪሩ እዩ አውሽቲ 30 ዓመታት ልዕሊ 2.9 ሚሊዮን ዓቆርታ ዓማዊል ተገልግሎም ዘተፈላለዩ አማራጭታት ልቃሕ በመምቻው ከዓ
ንልዕሊ 2.8 ሚልዮን ናይ ገጠርን ከተማን ተለቃሕቲ ዓማዊሉ ተበጽሐ ብምዃን 214 ጨንፈራትን ጨንፈራትን ወኒኑ ዝርግሑ ኣብ ትግራይን አዲስ አበባን ብምብጻሕ ልዕሊ 80 ሚእታዊ ብዲጂታል ቴክኖሎጂ ዝተሓገዘም ናይ ኮር ባንኪንግ ሲስተማት ተኣሳሲሩ ኣብ ከይዲ ምግልጋል ይርከብ ስለዚ ምርጫኹም ማይክሮ ፋይናንስ ደደቢት ይኹን ኣብ ደደቢት ዕቆሩ ካብ ደደቢት ተለቅሑም ደደቢት ሰረት ብሩህ መጻይ መልእኽቲ ካብ ማሕበር መናእሰይ ትግራይን ኤምባሲ ጀርመንን ኣብ ትግራይ ብዝተፈጠረ ኩናትን ተደጋጋሚ ድርቅን ህፃናት መናእሰይን ካልኦት ክፋል ሕብረተሰብን ንዘይ ሕጋዊ ስደት ማሕበረ ቁጠባውን ስነልቦናውን ጸገማት ተቃሊዖም እዮም ብስንክዚ ህፃናት ንጸታዊ መጥቃዕቲ ጉልበት ምዝመዛ ንለመና ተሳጢሖም ኮታስ ገሰት ሰብኣዊ መሰል ናበጽሖም ይረኣየሎ መናእሰይን ካልኦት ክፋል ሕብረተሰብን ድማ ብዘይ ሕጋዊ ስደት ሰገርዶብ ክኸዱ ንሞትን ንስኸፈ ሕማምን መጉዳእታ ኣካልን ይቃልዑ ኣለዉ ስለዚ እጸገም ንምንካይን መሊእኻ ንምውጋድን ኣብ ሕብረተሰብና ልዑል ግንዛቤ ብምፍጣር ዘይ ሕጋዊ ደላሎን ኣዘዋወርትን ናብ ሕጊ ቀሪቦም ክፍረዱ ብምግባር ጥሕሰት መሰል ህፃናት ዘይ ሕጋዊ ስደትን ካልኦት ጸገማትን ኢደይ ኢድኻ ተባሃሂልና ንከላኸል እዚ መልእኽቲ بجنزباو دقف إمباس جرمنين محبر مناعسي تقراين زقرب أيو أبز دراما كواسلكم زنحو كم لتيش هنسا قبر مريم كم آيتا كفلو لؤل نقسام كم دستا أبراهام كاسي أبغاز كم زرعي مامو ينقاش كم قويتا زناد قبر هيوت قبر مريم ويون مراج كم بسرات تعب شبر كم وزام كيروس قبره كم دبساي أبرهات هدسام زخبركم تختاتلتي تواسو أودق صنعات كساب حزن أقربنا يزمس أنا تواسو أودق صنعات أبزي تزازي ملو مسا سنبت الرئيتوتاتهم كنقبلينا كساب شعوس السنة يتمنينا سلام دحنك النيو